بلے دگہ یک چیزے من دیستہ کہ شما ایز اے ایکٹیوسٹ بازیں کار کرتا، ما مطلب سوشل میڈیا دیستہ کہ شما مطلب مسنگ پرسن گوں بوتگے، جنینانی رائٹس، ہیومن رائٹس والا گوں بوتگے۔ بلے شما دوئیناں چہ یک جستے منی ایش کہ اگاں بچارے تئی اوں اسٹوڈنٹ لائف، بانک کلثوم تو شما سیاسی حوالہ شما کردے بوتا اوں، یا کرنٹ ایشوز آنی سرا، موجودہ صورتحال سرا، انوں ما گوشاں کہ ہمیں جنینانی مسئلہ سرا شما بازیں مطلب بلوچستان ہیومن رائٹس والا یا کہ فیمینزم والا، فیمینسٹ والا دریناں جلسہ جلوس و لکھکائی بازیں چیز بوتا۔ اگاں ما بچاراں کہ انوں بلوچستان ءِ کرنٹ ایشوز چون ہما شما درا سرپد باں۔ نوں ما گنداں کہ یک اگاں مردینے ہستیں، آ یک کارے کاں یا کاں یا وارنٹ بی چون بی، آ پدا روتیں کوہا تچی یا دگہ ملکے ءَ روتیں۔ پدا ہما ملک ءِ مردم، سرکار یا پاکستان ءِ فوج، ہر کس کہ آ کیتیں ہمائی گسا دور کاں، گسے تہ کیں، گسے تہ جنی آدمیں۔ گسے تہ آئی ماس ایں، آئی پس ایں، سوری، ماس ایں، آئی گہار ایں، یا آئی جن ایں، یا آئی چکاں۔ پدا آ ہمے لٹکش کہ کیت ایں، آ لوگ ءِ تہا، گس ءِ تہا، آئی گونڈواناں بھی لٹ داں، بازینانی دیما آئی زہگ کشگ بھی بوتگ، ماس ءِ دیما، گہار ءِ دیما، پدا آئی گساں مان داری، پدا آئی زر و سہراں زوری تو رو، پدا اے درہا چیز چہ فزیکلی مطلب ٹارچر ءَ چہ علاوہ نفسیاتی چنچو سگگاں ادا بلوچ جنی آدم۔ پدا الٹا بچارے گڑا فرنٹ لائن ءَ منی خیال ءَ جنین ایں نا، ادا مردین و نہ بو۔ مردین ءَ کہ درہیں چیزاں جنین یکے شے کہ وتی ہما براس و مرد و زہگانی درد ءَ سگگاں کہ شاید جدا آں۔ اور دومی نیمگا ہما وش نیتکانی طاقت تاں فحص کنگا ایں۔ اے بابت نہ ہیومن رائٹس والا گپ کناں، نہ لکھاری گپ کناں، نہ شما گپ کرتے، ایش وجہ چی آں؟ سر، انچو کہ استیں اے گپ ءِ بابت ءَ بکنیں کہ اے نئیں انسیڈنٹ ءِ پشت ءَ ما کریکٹ کنگ لوٹاں کہ ایشی سرا ما ہبر نہ کتا۔ ایشی سرا راجی آفیشل اسٹیٹمنٹ بھی استی وتی داتگ۔ او یکی ءِ سرا نا، اے وڑی بازیں ایشو بوتگاں، انچو کہ برمش ءَ چہ بگر استی بانک کلثوم بلوچ ءَ تک بگر راجی ءَ وتی استی گپ ایر کتا۔ ہاں، راجی آن گراؤنڈ نہ بوتا، چیا کہ استی ما اے چیز فیل کتا کہ استی باز ضروری ہے کہ استی تو وتی جو تئی ممبرز آں، تئی استی تئی یک ہمے چیز تو کریٹ کنگ ءَ، آئینا ہمیکو تو اسٹرانگ بکن کہ آ چیزا استی یک ریاکشنری کیتے آئی ءَ استی داشت کت بکنا، آئی ءَ فیس کت بکنا۔ آیا تو اکا اسٹیبل ہے، آیا تو اکا اسٹرانگ ہے کہ تو ایشی ریاکشنر استی برداشت کت کنے۔ انوگی دوران، انو کہ استی تو وتی ممبرز کلیکٹ کنگے، انو کے دوران کہ تو وتی استی یک کانسٹیٹیوشن اس طرح کار کنگے، بس سافٹلی چیزا چارگے کہ آئی ءَ را استی چو مارا ایڈریس کنگی ہے۔ دومی، بلوچستان تہا استے بلوچ جنی آدم دوئیں نیمگا چہ استے استحصال استے شکاریں۔ یکے وتی کلچر بیریئرز بھی گندگائیں، یک پیٹریارکل سوسائٹی پریشر بھی فیس کنگے، اور دومی ریاستی جبر بھی گندگائیں۔ اے چیز سرا ہچ ڈینائی نیست۔ اے چیز سرا ما ہمیکا کنڈیم بکنی، ما ہمیکا مذمت بکنی، ما ہمیکا بلکی، ما ہمیکا آواز چست بکنی، آ اے چیزا جسٹیفائی نہ کن کہ ہما جبرا آ بلوچ جنی آدم استی فیس کنگائیں۔ نو ادا استی گپ کہتے کہ تو اے ایشوزاں چوں استی دیما برے اور چوں چارے۔ ما انچو کہ ساریا گپ کتا، مئے بلوچی جنی آدم ایشوزانی سرا ہبر کنگا، ایشو چے وڑا ایں، کجام ایں، آ ہرچ ایشو استے ما وتی کنسیڈر کنیں۔ ما ادا کیٹیگری جوڑ نہ کتا کہ ما مسنگ پرسنزانی سرا ہبر نہ کنیں، ما انفورس ڈس اپیئرنسزانی سرا ہبر نہ کنیں۔ ایون ما اے چیزا ہم ایڈریس کنیں کہ بلوچ جنی آدم ءِ استیں یک استحصالے ما گندیں کہ آ چوں مجبور کنگ بی کہ آ لوگا چہ ڈنا در کیتی، وتی پتے، وتی براتے، وتی گوارے، وتی چکے، وتی استیں، مطلب ہمے کہ رشتہ دار انت، آئینی بابت استیں آ 10 10 سال، 11 11 سال استیں روڑانی سرا نشتہ استیں، آئی بازیابی ءِ واسطہ استیں سوال کنگا انت۔ تو اے جنی آدم مجبور کنگ بوتا، 11 سال انت کہ آ جنی آدم استی روڑے سرا نشتہ کہ وتی چکے دیما بگندی، آ چک استی بازیاب بھی بیتی۔ 11 سال چہ پیشتر ما جنی آدم نہ ایتا۔ دیٹس مین کہ تئی ریاست آئی ءَ را مجبور کنگ ءَ کہ آ وتی لوگ ءَ چہ ڈن بہ کہ آ باؤنڈریز ہما کہ استیں یک کلچر کے جوڑ کتگ بوتگاں یا یک استیں ہر چیز تو آئی ءِ نام بدے، آ جوڑ کنگ بوتگ، آئی ءَ بریک کتگ، ریاستی جبر ءَ چہ رند کہ آ اتکا روڑا آئی ءِ بازیابی واسطہ برے۔ تو اے مئے پریورٹی ہستے، بٹ ایشی واسطہ بھی ما پدا ہستے اے چیز ءَ میسج ءَ کنوے کناں، انچو کہ اے ایشوز آگا تو بازیں مردم مارا اے چیز بھی گوشت۔ تو من آئی ءَ سمپلی اے چیز داتا کہ کلثوم روت انڈیویجول رو پریس کلب ءَ اوشتی۔ انڈیویجولی ہیومن رائٹس آرگنائزیشنز آنی اپروچ کا اے حوالہ چی۔ بٹ چو کلثوم پشتا چو نوک نوکیں مردمان کہ چیزا سرپد بوگا، ما آیانا استیں نہ لوٹا کہ آیانا اے لٹ استیں بلگا۔ انوگی حوالہ چہ انو کہ آ نوکی ترا پریپیئر کنگا ہا، سرپد بوگا کہ چی بوگا ایں چاگردے تہا بلوچ جنی آدمے گوما۔ آ سوسائٹل بہ بی، آ لوگے تہا ڈومیسٹک وائلنس بہ بی یا ریاستی جبر بہ بی۔ تو یک سرپدی دئے تو نوں روئے آیانا گوشے کہ استیں تو برو استیں اے سرا ہبر بکن۔ تنیگا چکانا سرپدی نیستیں، من چون آیانا استیں اے چیز سرا استیں راہ بدیاں یا آیانا استیں بگوشاں کہ شما برو استیں اے چیزا کنے۔ کلثوم ہبر ڈے ون نا چی۔ کلثوم لکھگا ایں بی، کلثوم استیں، انچو کہ مسالی گو مختلف ہیومن رائٹس آرگنائزیشنز آنی ممبرز آں، چیئرپرسن آں، اشانی گوما ہبرانی حوالہ چی، راجیز ممبرز ای حوالہ چی ہبراں لکھگا۔ تو ما وتی کوشش ءَ ضرور کنگا، اے نہ کہ ما اے چیز ءَ اگنور نہ کنیں، مئے پریارٹی بلوچی جنین آدمی نو میٹر آ چی ایشو انت۔ ما اے چیز ءَ کدی کیٹیگرائز نہ کتا، نہ ما اے چیز ءَ کدی ڈسکریمنیٹ کنیں۔ مئے مینلی استی چیزاں ادا چی چدو آدم ما گندی کہ جنین آدم ءِ یک سوشل لائف ءِ، جنین آدم ءِ یک پرسنل لائف ءِ، یک سائیکالوجیکل لائف ءِ، آ ہر چیز جنین آدم ءَ وتی استی آرتا نو استی دیما ایر کتا۔ ما ہر چیز گندیں اے حوالہ چہ یک جنین آدمے چون گو تھرو کنگ ءَ۔ تو ڈیفینیٹلی اے چیز کدی اگنور نہ بی، راجی نیمگا چی، نہ مئے نیمگا چی۔ اور اگر اگنور بی تو ما اے چیز استی جسٹیفائی نہ کنگ ءَ، ما اے چیز سرا نہ اوشتاتنی۔ ما اے چیز سرا ضرور ہبر کنی اور اے مئے یک پرائرٹی توکا ضرور کہ ایز اے راجی۔ جی بانک اصیلہ، من ترا اے جست کناں کہ یک چیزے شے کہ تئی وتی ہما ایکسپرٹیز کہ استاں یا کہ تئی ہما پی ایچ ڈی ہیں فائنانس سرا ہیں۔ اے گپاں ما زاناں کہ فائنانس میں بنیادی چیزیں اولی ہیں۔ ہر کجام ملک کی بی بی، مرد بی بی، گسی بی بی کہ اے بنیادی ضرورت فائنانس مینجمنٹ ہیں۔ پدا دنیا ءَ ہوں اے گپ ءَ را ریکگنائزڈ کرتا، منتا کہ جنین ءِ تہا گیشتر کوالٹی مینجمنٹ ءِ ہستاں کہ آ نسبت مردین ءَ آ اے چیز ءَ گیشتر مینجمنٹ کاں۔ پمیشکا اے لہتے ملک کہ استاں، بنگلہ دیش و ہندوستان ءِ وڑیں، ایش گیشتر جنین آناں ما کریڈٹ دئیگ ءَ آیاں، ایشانی کسانیں۔ پرچہ کہ آ ہما گپ ءَ آیانی گوشگ ءَ آ ایش کہ مردین اگاں یک لونے زوری، وامے زوری، گڑا آرا پرپٹے کن، فرجے کن، دگہ چیزے کن، بلے جنین ایش کہ ہما چیزے واسطہ زوری تے پدا کنتے، دکانے کنتے، وتی پدا زاگانی سرا خرچ بی، ہما اخراجات، ایجوکیشن سرا، ہیلتھ سرا۔ پدا اگاں تو بچارے کہ ہما جنین ءِ کرا کہ زر استاں، آئی گسے تا ویلیو استیں، آئی گپوں شرتر منگ بی، آئی زاگوں شرتر آں۔ پمیشکا ایش ضروری گپے کہ منتگنی کہ فائنانس اولی چیزیں۔ نوں بلوچ جنین آدم زمینداری ءَ چہ بگر، پس و گوکاں چہ درا، یا کہ کلچرل دستی دوچا چہ بگر، یا کہ گسے کاراں ہر چیز استاں، درہائیناں کنگ ءَ ایں۔ بلے ایشی چونکہ کیش اور تنخواہ صورت نہ ایں یا کہ آ رنگا سسٹمیٹک نہ ایں، نہ آ وتی وڑا ہچ چیز کرت نہ کنگ ءَ ایں۔ آ وڑا بازیں جاگہاں مئے بلوچ است، ایشی سر جوانیں ریسرچ نہ بوتا، بلے است کہ آ بلوچی دوچ ءِ سرا کار کناں۔ گڑا آ کہ کار کنگ ءَ آیانی شریں مطلب آمدنی بوگ ءَ، بلے چو پراپر چو سسٹمیٹک طریقہ ءَ نہ آں۔ نوں اے چیز یک کوالٹی ہست ایں بلوچانی تہا کہ دست دوچ ہر گسے تہا تقریباً ہست ایں ایشانی تہا۔ اگاں اے بابت ءَ شمئے آرگنائزیشن ءِ حوالہ چہ پلان ہست ایں کہ اے فائنانس مردم ءَ را وت مینجمنٹ کنگ ءِ خاطر ہمے ہنر کہ آئی کرا ہست ایں، آرا چون صحیح طریقے ءَ کار بہ بنداں؟ باز جوانیں سوالے اور منا چی منسلک ایں، اشیا چی ما بابا صدرا چی ساری اے گوشگ لوٹاں کہ من یک ریسرچ کنڈکٹ کتا بوتا اور منی ریسرچ جو ٹاپک بوتا، آ ہمے بوتا کہ women empowerment through microfinance institutions، یعنی کہ مائیکرو فائنانس انسٹیٹیوشنز جو است چے وڑا یک جنین ءَ امپاور کنگ ءَ یا آ سو کالڈ جو گوشنت کہ ما جنیناں امپاور کنگ ءَ، ما آیانا لون دئیگ ءَ، ما آیانا انسٹیٹیوشنز آنی ما اسپیشلی ہبر کنگ ءَ، ہما جو انٹرسٹ فری لونز آنی ہبر کننت۔ گڑا اگر آ انسٹیٹیوشن جنینانا امپاور کنگ ءَ، آیانا لون دئیگ ءَ، اسپیشلی ہما وومن جو وتی کوئی کار، کوئی نہ کوئی چیز کنگ ءَ، چاہے آ گد دوچگ ءَ بو، چاہے آ زمینداری بو، چاہے کوئی بھی طریقہ بو، ہمے وڑا اگر آیاں گوشگ کہ ما جنینانا امپاور کنگ ءَ، تو ایکچوئل کیا واقعی آ جنین امپاور بیگ ءَ یا آ جسٹ لونز آنی وجہ چی یا نا؟ گڑا منی ریسرچ جو است فائنڈنگز یہ بوتا کہ ہما جنین جو آیانا کوئی فائنینشل سپورٹ ملگ ءَ کوئی ادارہ طرفا چی اور آیانا فائنینشل اسسٹنٹ ملگ ءَ، آ زانگ ءَ کہ آ پیسہ چو یوٹیلائز بکنا، چی پیم یوٹیلائز بکنا، آ بیٹر طریقے چی گرو کنگ ءَ۔ مینز اگر آیانی بزنس انیشلی آیانا 10، 20 ہزار لون ملگ ءَ اور آیانی بزنس گرو کنگ ءَ، گڑا آیاں نیکسٹ ٹائم 40,000 لون واسطہ اپلائی کت کنا۔ اور آئی ءِ دگہ یک ریزن ایشی آنی گروتھ کنگ ءِ کہ جو فائنینشل انسٹیٹیوشنز استاں، آ جنینانا ٹریننگز دینت، بزنس چو کنگ لوٹی، آیانی واسطہ لنکیجز کریئیٹ کننت، آیانی واسطہ انٹرمیڈیریز آنا کریئیٹ کننت، جو ہمودا آ وتی سامان ایزیلی سیل بکناں۔ ایز کمپیئر ٹو کسے ءِ دگہ مردم ءِ تھرو آ ایزیلی ہما جو ما گوشیں نا کہ B2C، consumer to business جو استے آنی واسطہ اپرچونیٹیز آنے کریئیٹ کنن یا B2B والا اپرچونیٹیز آنے کریئیٹ کننتے۔ تو منی ریسرچ ءِ فائنڈنگز ہمے است تا کہ ہما جنین کار دوئے کنگے آ، دوئینانا جو استے یکے ءَ بلے لون ملگے، دومی ءَ لون نہ رسگے۔ تو لون نہ رسگے وجہ چہ آئی ءَ اے بیگے کہ آئی ءِ توکا آ سینس آف فائنینسنگ ءِ کانسیپٹ نیست ءِ، آ نزاں پیسے ءَ سیو کنگی ءِ، آ نزاں پیسے ءَ چو یوٹیلائز کنگی ءِ، آ نزاں پیسے ءَ چے پیم ڈبل کنگی ءِ، آئی ءِ واستہ آ ٹریننگز نزانت ءِ۔ تو انسٹیٹیوشنز آئی ءِ واستہ باز ضروری ءِ کہ انسٹیٹیوشنز آناں ما لوٹیں کہ ما مرج بکنیں۔ اور چونی ءَ منی وتی انٹرسٹ ءِ اے چیز ءِ توکا، اے فیلڈ ءِ توکا، فائنینس وانگ ءِ منی مقصد ہی ہمیش ءِ کہ ما وتی معاشرہ، وتی بلوچ کمیونٹی توکا ما اے پرابلم دیستا کہ جنینانی توکا فائنینشل انڈرسٹینڈنگ نے، آ پورٹ فولیوز بنائینا، آ وتی لوگے فائنینسنگ ءَ باز شری سرا مینج کنا، آ پورٹ فولیوز بنائینا، آ BC ایر کنا، آ پیسہ سیو کننتے، بلے آ نزانا کہ اے پیسہ ءَ ما چکانی تعلیم ءِ سرا چو بدئیں، آئی نزانا کہ ما اے پیسہ ءَ چکانی صحت ءِ سرا چو بکنیں، آ اے نزانا گیا کہ ما اے پیسہ ءَ چو وتی بزنس چو ببڑائینیں، حالانکہ درو چیز زانا، ہنر، فن، آیانی توکا ہما وڑ استے جو دنیا ءِ باقی امپاورڈ جنینانی توکا استے۔ کمی جو نے مئی جو استے قوم ءِ مردمانی توکا آ جو استے علم ءِ گے، آ شعور ءِ گے جو اے اسپیسیفکلی اے جاگہ ءَ لوٹی۔ تو آئی ءِ واسطہ یکے تو مئی وتی بھی لیکنگز استاں کہ ما اے چیزاں آئیڈینٹیفائی نہ کنگ ءَ یا اگر مئی دیما است بھی ما آ جو استے آ اسپیسز آنی نیمگا نہ روگ ءَ، آ جاگہانی نیمگا نہ روگ ءَ۔ اور دومی، گورنمنٹ ءِ نیمگا چہ باز ایشوز استاں۔ جیسے کہ اوورآل پاکستان ءِ توکا اگر ما مائیکرو فائنانس ءِ کانسیپٹ ءِ ہبر کناں تو AKD ءَ جو است سدنا سے پہلا کانسیپٹ انکریز کتا، مطلب اے کانسیپٹ انٹروڈیوس کنائتا بوتا فرام GB ءَ چہ لے کر آئی KP ہمچو ریجنز استاں۔ NRCP، NRSP concept ءَ آتا، سندھ ءِ توکا SRSO کار کنگ ءَ اور دیگہ رورل جسٹس سپورٹ آرگنائزیشن کار کنگ ءَ آں، جو فائنینسنگ ءِ توکا نہ صرف پیسہ دئیگ ءَ آں بلکہ تئی زمین ءِ واسطہ، تئی جانورانی واسطہ، تئی دگہ کاروبار ءِ واسطہ بھی پیسہ دئیگ ءَ آں۔ لیکن اگر ما بلوچستان ءِ ہبر کنیں، گڑا مئے کرا چچو چشیں مائیکرو فائنانس انسٹیٹیوشن یا بینکس استاں جو مردمانا سپورٹ کنگ ءَ آں۔ مئے کرا یک BRSP استے، مئے کرا مشکل ءَ چہ یک NRSP مارا ظاہر کیتے، مئے کرا مارا مشکل ءَ چہ زرعی ترقیاتی بینک ءِ چشیں کانسیپٹ ظاہر کاینتے۔ لیکن اے چچو حد تک آ جنینان تک رسگ ءَ آں جو ما گوشیں نا بلوچی جو دستکاری ءِ، آ ما جنینان آئیڈینٹیفائی کنگ ءَ آں، آیانا لون دیگ ءِ بابت ہبر کنگ ءَ آں، آیانی ٹریننگز آناں کنائینگ ءَ آں، آیانی واسطہ بزنس اپرچونیٹیز آناں کریئیٹ کنگ ءَ آں۔ بلے انوگیں وقت ءَ اویئرنیس مئے یوتھ ءِ توکا، مئے آیوکیں جنریشن ءِ توکا بئیگ ءَ۔ انو ما چاریں کہ مارا سوشل میڈیا ءِ تہا بلوچی دوچ ظاہر کائیگ ءَ، مارا سوشل میڈیا ءِ تہا جو استے آ یوتھ ظاہر کائیگ ءَ جو آ لنکیجز آناں، اپرچونیٹیز آناں اویل کنگ ءَ۔ لیکن انگا بھی سک باز ضرورت ہے مئے قوم ءَ اسپیشلی وتی فائنینسنگ ایشوز آناں ایڈریس کنگ ءِ واسطہ اور وتی فائنینسنگ ایشوز آناں ریزالو کنگ ءِ واسطہ۔ ما ہمیشہ یک جستے جنگ کناں، ما گوشاں کمیٹی ءِ توکا مردم ہور بئیگ ءَ، 3 سال ءِ کمیٹی ءِ توکا ویلیو آف منی ءِ کانسیپٹ ختم بئیگ ءَ۔ مطلب یک سال ءَ جو مرچی تئی پیسہ ویلیو ءَ، باندا پیسہ تئی آ ویلیو نہ بی۔ بلے ما انچیں چیزانی توکا انویسٹ کنیں، ما نزانیں انویسٹمنٹ اپرچونیٹیز آناں مئے جستے ما نزانیں کہ مارا کجام جاگہ انویسٹمنٹ کنگ بوتاں، جو اودا ما گروتھ بکنیں، اودا ما پروفٹس آناں اویل بکنیں اور اودا ما شریں اپرچونیٹیز آناں وتی واسطہ کریئیٹ بکنیں۔ تو راجی فورم ءِ توکا جو استے ما ریسرچ پیپرز آناں بھی وتی ڈسکس کنیں۔ مئی جو ممبرز آں، مئی جو گروپ ءِ تہا جو جنک استاں، اگر آیاں انچیں کوئی ریسرچ کتگاں، آ ریسرچ پیپرز آناں ما ڈسکس کنیں، آ ریسرچ پیپرز آناں ما جو استے، جو پبلش ما کتگے یا جو پبلش کنگ ما لوٹگے، آ راجی فورم ءِ تہا ما آیاں پبلش کنیں تاکہ ما مردمانی تہا وتی اے ریسرچ سٹڈیز آنی جو ما کنڈکٹ کتگے، آیانی تھرو آ فائنڈنگز اور رزلٹس آناں شیئر بکنیں۔